السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نلتقي اليوم في حصة جديدة وتكملة تاع الدرس اللي فات اللي هو لي سيزون دو لاني. في الحصة اللي فاتت درنا دو سيزون، درنا لا سيزون دو لوطون ودرنا لا سيزون دو ليفير ودرت لكم عليهم ان بتي شاك سيزون درت لكم عليها ان بتي باراغراف. دونك اليوم نكملوا لي سيزون تاعنا بلي دو ديرنيير سيزون اللي هما لو برينتون اي ليتي. لو برينتون هو فصل الربيع، لو برينتون اي ان هنا نقراوه ان لو بي اس هنا ما يتقراش، والاو ام نقراوه اون. دونك لو برينتون، لو برينتون، لو برينتون اللي هو فصل الربيع. دونك في فصل الربيع واش نلاحظوا تغيرات مهمه اللي هي الازهار، الالوان كاين بزاف الوان تاع الازهار، كاين سماء زرقاء، كاين بزاف حوايج نشوفوهم في فصل الربيع. دونك نبداو. Le printemps est la saison de l'année qui vient après l'hiver et avant l'été. يعني فصل الربيع يجي مور ليفير ومقبل ليتي، يعني هو بين ليفير وليتي. عندنا ليفير وبعد برينتون وبعد ايتي. Il commence le 20 ou le 21 mars. يبدا le 20 ou le 21 mars، يعني كي يخلص فصل الشتاء. Au printemps les oiseaux chantent. في فصل الربيع العصافير تغرد. Les arbres fleurissent. الأشجار يديروا الأزهار تزهر. Les jonquilles poussent. les jonquilles هذا نوع من الأزهار. pousse يعني تنبت. Les fleurs colorent la nature et le soleil illumine nos journées. Les fleurs colorent la nature يعني الأزهار تلون الطبيعة، والشمس تنور ايامنا. هكا النهار تاعنا في الفصل الرابع اذا لاحظتوا كاين شميسه، دونك والسماء زرقاء تكون شويه بهجه وسرور. عندنا au printemps le jour et la nuit ont une durée égale. واش معناتها في فصل الربيع النهار والليل يكون الوقت تاعهم كيف. mais au fil des jours le soleil se lève de plus en plus tôt et se couche de plus en plus tard. ومع الوقت نشوفوا باللي الشمس تشرق شويه بكري وتروح شويه في الليل، تطول باش تروح، تطول باش تغرب. on dit que les jours s'allongent، يعني نقولوا بلي النهارات راهم كما نقولوا حنا بالدارجه راهم يتكسلوا، راهم يطوالوا. Le printemps finit le 21 ou le 22 juin pour laisser la place à l'été. فصل الربيع ينتهي في 21 أو 20 جوان ويخلي بلاصتو لفصل الصيف. دونك هذا هو لو بتي باراغراف تاع لو برينتون. نعاود نقراه لكم. Le printemps est la saison de l'année qui vient après l'hiver et avant l'été. Il commence le 20 ou le 21 mars. Au printemps, les oiseaux chantent, les arbres fleurissent, les jonquilles poussent. Les fleurs colorent la nature et le soleil illumine nos journées. Au printemps, le jour et la nuit ont une durée égale, mais au fil des jours, le soleil se lève de plus en plus tôt et se couche de plus en plus tard. On dit que les jours s'allongent. Le printemps finit le 21 ou le 22 juin pour laisser la place à l'été. Donc on va voir la quatrième et la dernière saison de l'année, اللي هي l'été. اللي هي l'été. l'été هو فصل الصيف، فصل لي بلاج، فصل السخانة، فصل العطلة، ثاني تعيطوا له فصل العطل. انا درت لكم هنايا زرق يعني نسبة لفصل الصيف، سماء زرقاء والبحر ازرق وقاع الناس تحبوا. دونك فوالا اون ايماج على فصل الصيف. نروحو نشوفو لو بتي باراغراف تاعنا.
دونك نبداو. l'été est la saison de l'année qui vient après le printemps, تجي mort le printemps, et avant l'automne, ومقبل الخريف. Il commence le 21 ou le 22 juin, donc يبدا موسم الصيف يبدا في 21 أو 22 juin. L'été est la saison la plus chaude de l'année. donc فصل الصيف هو الفصل الحار في العام. بين الفصول هذوك الأربعة عندنا فصل الصيف هو اللي حار فيهم بزاف شديد الحرارة. كما شفنا فصل الشتاء هو أكثر برودة بين الفصول الأربعة هذوك. Il y a aussi la période des vacances et de la plage. هو ثاني فصل العطل والبحر la plage. On oublie l'école et le travail en espérant que le soleil brillera souvent. ننساو المدرسة والخدمة ونتمناو كو لو سوليل يعني الشمس تكون دايما كاينة. Les jours s'allongent encore et le soleil monte très haut dans le ciel. يعني هنايا النهارات تاوعنا يطوالوا أكثر من ربيع والشمس تكون عالية في السماء. L'été est la période de la pastèque. donc l'été فصل الصيف هو فصل البطيخ الدلاع la pastèque. البطيخ الدلاع. le melon البطيخ. la pêche الخوخ. les raisins العنب. la figue هو التين فوالا والى اخره. كاين بزاف خضر وفواكه في فصل الصيف. il finit le 22 ou le 23 septembre يعني ينتهي في 22 أو 23 سبتمبر pour laisser la place à l'automne ويترك المكان تاعو لفصل الخريف. وهكا عندنا هكا كل واحد يخلي بلاصه للاخر هكا. دونك نعاودو نقراو le paragraphe تاعنا. L'été est la saison de l'année qui vient après le printemps et avant l'automne. Il commence le 21 ou le 22 juin. L'été est la saison la plus chaude de l'année. Il est aussi la période des vacances et de la plage. On oublie l'école et le travail en espérant que le soleil brillera souvent. Les jours s'allongent encore et le soleil monte très haut dans le ciel. L'été est la période de la pastèque, le melon, la pêche, les raisins, la figue, etc. Il finit le 22 ou le 23 septembre pour laisser la place à l'automne. Donc هادو هما فصول تاوعنا. دونك عندنا في العام il y a 4 saisons. عندنا l'automne, l'hiver, le printemps et l'été. دونك هذا هو الحصه تاعنا تنتهي اليوم. هذا هو الدرس تاع اليوم. جيسبر يعجبكم كي درت لكم هكا دي بتي باراغراف عليهم اون سي جامي بالك تحتاجوهم. ثاني ديروا قراءه. انا درت لكم قراءه قلت لكم كي نقراو ليسون وقاعيتك ندير لكم قراءات. فوالا انا درت لكم قراءات قريت لكم وراني طبقت القواعد اللي درناهم قبل. كاين حوايج مازال ما درناهمش مي كاين لا بليبار درناهم. دونك نتوما ثاني اقراو شدوا وقراو لي باراغراف هذو بشوي تكون عندكم قراءة سليمة ان شاء الله. دونك انا نقول لكم الى اللقاء في الحصة القادمة ان شاء الله.